سلام زخوركم تخاتلتي لو ما عندي ما بحدش فيديو مسي الله صوم بحدش يكون نحنا قدمون حواتنا نير كنغرك برهان صباحنا غو شجر كتمتمك ኤርትራን ትግራይን ከዕረቁ ብዙሕ እጃም ጌርካኻ ትእለ ኤርትራ ሚስጥራዊ በተባለ መንገድ መነሻውን ኢራን ቴህራን ያደረገ IL-62 MGR ፋይተር የኤርክራፍት ስለምንታይሁም ኩናት እትዳለው ዘለኹም በመባል መንግስት ኢትዮጵያ እዛናይት ማለና ለእኽቲ ህዝብ ትግራይ ተዛረበ ደለኹ ህዝብ ትግራይ በዝሕማቅ ሰሚዕዎ ተኮይኑ ሱንዶ ባይነ ኤርትራውያን አብዙዋን ህዝብ ብጀክ አትከሐንኩን ዝደሊ ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ ወደ ኤርትራ አማላጅ መላካቸው ተገለጸ ሰላም ታዚናይ ወይኔ ከይመስለካትኩም ናይ ብርክት ወለሰብ ሰላምታይ حدش لخونكم ندحر عليكم كواد حنا مصاكم او چالانا لاو غزانا حدش لخونكم دما لايك مغار جمرو فيديونا لايك مغار جمرو وسنا يصانح سلام كاني يوردل سلام اواني حنن بعلمو سلام يوردل تبلو دلخا من تصمدلكا صاروخ تحت دلكا كلالقس تاخذ زرب دلا زي كون زرب يزرب كنغرك برهان صباحنا غو شجر كتمتمك سبات الرخيبكها ኤርትራን ትግራይን ከዕረቁ ብዙሕ እጃም ጌርካኻ ትእለ ስራሕኻ ወዲ ኻልኻ ንስኻ ተዓርቆ ንስኻ ተባእሶ እንደገና የለን ሕጂ ሰብ ተጓራሪሑ ዋ ነዚ ኤርትራውሲ በዓንቆር ክትሕዞ ደሪኻ ምን ትጽምዶ ሰባል ተጋርኑ بعالم ታጭዒሞ ማለት እዩ ኣብ ኣርባዕተ ተጋማሚዖም ደለው ሰላም ጌርካ ኣራኺብካ ለኻ ህዝቢ ጽቦ ነገር ሰሪሕኻ ለኻ በኣ ከቢርካ ተኸትካ ኣማስ ሜዳ ትውዕል ምስ ኤርትራን ጥራይ ትተሃለለኽ ኪድ ምስ ተጋሩ ይዕልል ታኻ ምስ ኤርትራን ትውዕል ብርሃነ ወኣገባብ ግበር صوم بحدش يكون نحنا قدمون حواتنا نيرنا صندو حدش يكون نحنا قدمنا حواتنا نيرنا زراقي سؤات يوم فاح تزبلونا تقرأي تايت دلي سلام اترا تايت دلي سلام وقز من خيط سمام صندو حدش يكون معنا قدمون احواتنا نيرنا زراقيتو اتم يوم فحفح بلومونا بحانت خبرو نسسع بحانت معدي نبلع بحانت تاني كان ستي بقانقوانا اينا نزتي وقل حسبك ايحمق معلتي كلالي صداش كلالي وحزري مزيلك سؤال صريح يا صريح سؤال صريح قوم يا زلال حمامي حزرها صريح خايس ولا حزي نعنا زخف بالكاس قطم بوشتها خم تفتم أتوز قلزنا يوم مسناي برخة حلفة تتحاحزون اشتينا قرصة زعللنا نقعد نقصون فتوتون مالتها حلفة برخة تتحاحزوسي مزحات سبعة مالت أكل تيم تبغي لهم فلا إرتراويان فرقعتهم دقاف قدف سلازنا برز سوزي سرحتو بزي قدس كبري يقبون زولون يرم خنياتوس مستو نعربات مس حلفة تتحاحزون تم حلال فوق مالغتي انتهى ليكا عبدالك سنتوعي برات من كستاب أيانا يونانا أبو توابيو أبو كلهم كينت أبي إرتراد ركو ولا بتغراي نركب تغارو إرتراد نبرنا قوز كيانا مغانو ما نمسوس مسكرولي زرلو يا بعالم سب حاتين قاد بزي عصاف يكون انكسب أخلا ما يبنيز نبر لذي لو من كسبات وارثه أمونغو تغران إيرتران تجمير زولو سلامس يزرقلو ولد أباز بال حدا انفيز مالتيو حماق سل تزارب سمعي تي فيديو فتينا ما يقولنا أن هزب تغران هيدا بيدا قلما لزول مالتيو
عندك كنقركم مايتي قدم 30 عامت زنبرن خزي زلناين حدا ايكونن هذا سي بزح تግራዋይ بزح ኤርትራዊ በቃ انت اي ديمقراطي انت اي فتحي او زمعول هاجر يرؤ له مالتي كينات كا او كينات من يبدل من ينبع من يدختم بعد سلطانات مرحتخ تهيوت امني تقانزا زلسي بقى تي دياسبورا بفلاي ኤርትራዊ تግራዋይ يريول لعل زخونه خا بقى انسخ تبدل له مالتي سنكو كينات مالتي بسنكي امونغو تግራይ ኤርትራን سلام مسانو بقى ادو غديفو حاو غفت غديفو مريت غديفو ሃይማኖት غديفو امنت غديفو مننت غديفو زي بقى كابتا زفوتوا زفكرا عدو ኤርትራው تخونه خاب ኤርትራ تግራይ تخونه خاب تግራይ تسديدلو بمنتاي مخنيات بوكينات سلازي ودت ابا انت انفيز نسخ خزي ناي تصل بروباغندا جميركا كسرح يكلن بقى كسرح يكلن مستغراي ኤርትራ مستغراي موغا تግራይ مس ኤርትራ موغا بقى ناي حزب تግራይ ناي حزب ኤርትራ مدختامن مسدات يو توصيتو ترديخمني سلازي صلئي ابز خصع از امونغو تግራይ ኤርትራ مالتيو اي شرح لكم لعل زخونه اوان كا نقحات علو اتمنسي ኤርትራው تግራዋይ بفلاي دياسبورا مالتي لعل زخونه اوان كم تقدم 30 عامات بقى ابرخه اب هاجرسب بعراي حيزو قال مسكن زنبرخ يمسلكم لومي بقى تويتر يتقم فيسبوك يتقم يوتيوب يتقم بقى الجزيره بي بي سي كله بقى كسمع يخل ناي غوراو تحاجرات كميلن كمعول علوا اويرنس لو اب كينا زلو حزبات كمي عين السحابينات كاب كالي ممهاري يلن كاب جزار اسخ مهاري خليو سلازي ودت ابا انت انفيز سلئي سلسلكا بوليتيكا خسرح كتسرح خيمسلكا فاشن حليب نسماتي اي سرحني مجمرتا اغر منغدا هتفل زلكا انا ماستر نايت صمدو ايه قدم 8 عامات يغوسغوس اوز ميديا جميرو نسخا صلئي قالت هيدا بيدن ددش كتلو قلقم نسخان كم زغمخان بتيغون مالتي انا جن ابقرنا افريكا تግራይ ህዝብ ኤርትራ بأورمما يكون بعرباونت يكون بخالي يكون تخبيولو بناي محراوينت مسفحف حون سلازي እዚ ህዝብ እዚ ናይ ሓባር ክብርታት ኣለዎ ናይ ሓባር ክብርታቱ ከዓ ህላውነት ኮሕስቶ ኮይኑ እናተዋግእ ዘይኮነ እናተኸባበረ እዩ ኢለ ወስጓስ ዝገበርኩ ሰብ እዩ ምስ ናይ ኣውሮፓውያን ወረርቲ ተዋጊእና መስዋዕትን ከፈልኩ ሓላል ይኩን ብዙሕ ዘራኽብ ዘሎ ህዝቢ ብዘይረብሕ ናይ ፖለቲካያታት ድኹም ርእሲ እዚ ህዝብ እዚ ረዚን ዝኾነ ዋጋ ከፊሉ ከዚ ከዓ ፅልኢ ገለመለ ጌርካ ታይደ በይዶ ገለገ ከም ኣይሰርሕኒ يغريتا قال حيت كلا كالي من مرت يلكن كالي من مرت يبلك قتل لاندو تاصل قتل لا يا هنياتو حزب تግራይ حزب ኤርትራ سنسن يلي بقى يا اخلن كينات يلي بقى مرير وي دقسينو عدتات سبعين سينن دقن سينن مخينن عدتات باديمن سلازي نابزي سيول زخون هيوت كملس دليلن زي فليتكا تطنقق يخا السخان كم زخان مخن بعد نتبي نزا فيديو زي ادما فايرال كتوص مالتيو لايك كومنت شير غبر يخم حوات ناي تبلو دلخا من تصمدلكا صاروخ تحت دلكا كلالقس تاخذ زرب دلا زي كون زرب يزرب كنغركا برهان صباحنو غو شجر كتمطمكا سبات عرخيبكا ኤርትራን ትግራይን ክዕረቁ ብዙሕ እጃም ጌርካኻ ትእለ ስራሕኻ ወዲ خلها ንስኻ ተዓርቆ ንስኻ ተባእሶ እንደገና የለን ሕጂ ሰብ ተጓራሪሑ ዋ ነዚ ኤርትራውሲ በዓንቆር ክትሕዞ ደሪኻ ምን ትጽምዶ ሰባል تقارن بعالم تايعيمو مالتيو ابكل اربعه تقاماميعم دلو سلام غيركا الرخيبكا لها حزبي صبو نغير صريحها لها بقى كبيركا تخدكا اما سميدا توعل مس ايرتران تراي تتهاللخ كيد مستقر يعلن تاغا مس ايرتران توعل برهانه واقباب كبر صفار اذا نايت مالنا الاختي حزب تግራይ تزارو دلو حزب تግራይ بزح ما تسمعوا تخينو بقلص انا يقري تحت له حزب تግራይ تملخت ግን حزب تግራይ ነበረን بخومو خرد علي حزب تግራይ تسفا قبر جون بجهتكم لي تدولوا حجون حزب تግራይን حزب ኤርትራን ናብቲ ሰላማዊ ምዕራፍ ከብጽሖ ዝኽእል ስራሕ በዝኽ ዕንቀፍ ስለ ዘይክእል ኩልና ኢድ ካይልና ነዚ ናይ ጽምዶ ክንሰርሓሉን ከነሐይሉን ግዴታ ይድብለና ማለት እዩ ሰባት ክጋገዩ ይኽእሉ እዮም ካብ መስመር ክእለ ይኽእሉ እዮም እቲ ዓላማ ግን ናይ ህዝብታት ድሌት እንድሕር ኮይኑ ክቕጽል እዩ ዓጋት ይብሉ كم تقول جزيز نقرأكم بابور تقصي يا بك أنا ميت هاتخي حزب تግራይን حزب ኤርትራን سلام ندحر دلينا بحقها كقصلوا لي ترديكم الله كقصلوا لي سو تي
أمونغو كليت أجدستي على وتنا يصمدو أمها whatever the reason is أمونغهم conflict زفتر أنت عين أشروا كم زلوا تتجنزوا تساعد برحادة كلاي وطبعا إرتراويها إرترا بتحكمتها أبي أوروبا تغمت علىها صمدو بعين إرتراويها نبزوا أنا زي بيجك كاتك حنكون زدلي discussion زلي يكون we know صمدا قد اسمهان صمدا دما صمدا سلامن سنيتن مهارد ما ترى دادينا لنا I mean سلاينا مجمريا زولو زنبرن حجبت يوزلو نريا سلازلنا بنسقنا كوينات يدللو لازم مسافر صمدو it's very fundamental استغراق صمدا دما أمنا قداسي نعم جورج أسوق عملنا له سرحنا لنا سيكون كل لوتي شو تاي مسلكا نعملت برهان أرم حجي برهان عونا أرم حجي سلسلة ورجع كقاري ومسورو أنا قرميت ما تيغري تحت تيلي حكي كما يزغل أبعد يكبر حكام مو تحت تيلي كونو بدل تالا أفلسي مهوين عنوي جيجا بدل باي حولو بايزو كاب أفهم كسرت جيجا تاقينا سيغري تحولو نسبة دراو دلوية أنا دل أعطيني إقرارا دقربا اللي حتو نعوم نخلد زقربي أعطو كونتكستي مر لازم تقرأي فوكس قبر عينا مرن ببرهانون أيقونن برهان يعني أعطناتو personal لمسألين أمناتو personal No, personal get for place. Personal is another issue. زي والكاو نقرأت تعلم دفع مجمريا تجاروسي بتازربانات كحماق سمع مخالو نعي كم زرداني مسز بيرترا زلنا زمدنا ناي نوع زغط على كون اللون بل نو قارج نز اجزلو ويون مزبلتنا ويم سابي ان مهرام كون يبلون حجت intention اتم ابغبك يا كانت تزارك نساتم زلون أمم جوزز بزلوا سنيتم فغرزي نجزياو رب حدا يكون سكت على كلهم زلوا تراينا كنا فعلون اللي زبل منفتش حالة حدا جزية تعيز بعد زربانو مجمريا لأن سبوقي رواي على الماكلة ما ودت أبا ويمن برهانة سلز فتوون ود برهانة ود أبان سلزي تردادو صمدو أبون كم زمركوز كير كم زرا completely لاليزي زوما شحات زبل ريوم سنانا ناتوم عجا أب ميديا يوتيوب سوشيال ميديا نزوسنا يكون سلزي حدا نزل دعنا زلو بزوما ميديا زلنا تلواسي نايب حكي استقنزلنا مثلا الوطابة يكون زربازيا ترى سبسي هزبي أم بقاس عبي كم زلو فغرم غتنقص كبيري سلوى سأقام نغتفتر منك ساكندي كبير مخانو وي بعس نغتفتر ساكندي كلي مخانو بميديا برهيلنا له هجيد نكمل له ساعتا قدايتيا مجمع يتمدو أباي الميديا سلزلهم نسمدو دما يدقفوا سلامنتا إخوم كوينات اتدالو زلهم بمبال منغست إثيوبيا ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ ወደ ኤርትራ አማላጅ መላካቸው ተገለጸም። ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ ወደ ኤርትራ አማላጅ መላካቸው ተገለጸም። በመልጃነት የተላከው ደግሞ የኬንያ መንግስት መሆኑ ታውቋል። መልጃው የቀረበላቸው የኤርትራው ፕሬዝዳንት መተማመኛ ፈልጋለሁ የሚል ምላሽ መስጠታቸው ተሰምቷል። ጠቅላይ ሚኒስትር አብይ ወደ ኬንያው ፕሬዝዳንት ዊሊያም ሩቶ ደውለው መልጃ የጠየቁት ከሁለት ሳምንት በፊት ነው የሚሉት የዲፕሎማቲክ ምንጮች ዋና ጉዳያቸው ደግሞ ኢሳያስ አፈወርቂ ስለመሆናቸው ገልጸዋል። እኔ ለጦርነት አልተዘጋጀሁም እርሱም ዝግጅቱን ማቆም አለበት ሊወጋኝ እየተዘጋጀ ስለመሆኑ አውቃለሁ በኔ በኩል ግን የመዋጋት ፍላጎት የለኝም ብለው ለፕሬዝዳንት ዊሊያም ሩቶ ተናግረዋል የሚሉት የዲፕሎማቲክ ምንጮች ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ የኬንያ መንግስት በጉዳዩ ላይ ጣልቃ እንዲገባ ጥያቄ ስለማቅረባቸው ማክለዋል። ይህንን ተከትሎም ባለፈው ሳምንት የኬንያ ብሔራዊ መረጃና ደህንነት አገልግሎት ኃላፊ የሆኑት ኑረዲን ሀጂም ወደ አስመራ ተጉዘው ከፕሬዝዳንቱና ከሌሎች የኤርትራ ባለስልጣናት ጋር ተገናኝተው መወያየታቸውን አረጋግጠዋል። የደህንነት ሹሙ ኑረዲን ወደ ኤርትራ ከመብረራቸው በፊትም ከኢትዮጵያ ወደ ናይሮቢ የተጓዙና የጠቅላይ ሚኒስትር አብይ አህመድን ምልጃ አጀንዳ የበለጠ ለማብራራት ከኃላፊው ጋር የተገናኙ የብልጽግና ሹሞች እንደነበሩ የሚገልጹት ምንጮቹ የኃላፊዎቹን ስም ከመጥቀስ ግን ተቆጥበዋል። የኬንያው የደህንነት ኃላፊ ኤርትራ ድረስ ሄደው ባደረጉት ውይይትም የኤርትራ መንግስት ባለስልጣናት ኤርትራ ላይ ውጊያ መክፈት እቅድ ስለሌላቸው እናንተም ይህንኑ ብትተውት የሚል ጥያቄ ማቅረባቸውንና የውይይቱ ዝርዝርም ለአዲስ አበባው አገዛዝ መላኩን ምንጩ ዘርዝረው አስረድቷል። ጠቅላይ ሚኒስትር አብይ አህመድ ሊወጉ አልተዘጋጁምና ኤርትራ ማይዘጋጅ በሚለው ሐሳብ ላይ ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ሰጡ የተባለው ምላሽም ጦርነት አካሂዳለሁ ያለው ራሱ ነው። እኛ እርሱ ላወጀብን ጦርነት የምንዘጋጅነን
አሁንም ቢሆን እኛ ላይ ውጊያ እንደማይከፍት መተማመኛ ይስጠን በሚል መጠየቃቸው ተገልጿል። እኛ ከመጀመሪያው ፍላጎት የለንም የሚለውን በአጽንኦት ተናግሯል የተባለላቸው የኤርትራ ባለስልጣናት በትግራይ ክልል የሚታወጅ ጦርነትን በእኛ ላይ እንደተከፈተ እንቆጥሯለን። ትግራይ ላይ ውጊያ ከተከፈተ ቀጥሎ እኛ ላይ እንደሚሆን ስለምናውቅ ራሳችንን እንከላከላለን ሲሉ መናገራቸውንም ምንጮቹ አረጋግጧል። ኤርትራ ሚስጥራዊ በተባለ መንገድ መነሻውን ኢራን ቴህራን ያደረገ IL-62 MGR ፋይተር የኤርክራፍትን ወደ ምጽዋ ወይም ደግሞ ወደ አስመራ አየር መንገድ ማሳረፏን የሚገልጽ የሳተላይት መረጃ አፍሪመንስ የተባለው ድረገጽ ይፋ አድርጓል። አፍሪመንስ ይዞት በወጣው ዘገባ መሰረትም ኤርትራና ኢራን ያላቸውን የሁለትዮሽ ግንኙነት መጠናከርን ተከትሎ ኢራን ለኤርትራ የተለያዩ ጦር መሳሪያዎችን እያስታጠቀችና በኤርትራ ውስጥ መቀመጫቸውን እያደረጉ የሚገኙ የሽብር ቡድኖችን እየደገፈች ነው የሚሉ መረጃዎች መበራከታቸውን ተከትሎ መነሻውን ኢራን ቴህራን ያደረገው የኤርክራፍት በአሁኑ ዙር ባደረገው እንቅስቃሴ ላይ የተባበሩት አረብ ኤሚሬት መስመር ወይም ደግሞ the Gulf of Aden መስመር ሳይጠቀም በሌላ መስመር ቅየሳ በማድረግ ጭምር አስመራ ወይም ደግሞ ምጽዋ አየር መንገድ ላይ እንደገባ ነው የተለያዩ ምንጮች የገለጹት። አፍሪመንስትን በይፋ ያረጋገጠው ይህንን ነው። የኤርትራ መንግስት ከኢራን የተለያዩ ድጋፎች እንደሚደረጉለት ከሳምንት በፊት ገልጸን ነበር። ከሳምንት በፊትም በወጡ መረጃዎች እንደሚያሳዩት ከሆነ የኢራን አደገኛ ድሮኖችን ጭምር የኤርትራ ጦር እየታጠቀ ሊሆን እንደሚችልም የተለያዩ የመረጃ ምንጮች ጠቁመዋል። የሳተላይት ምስሉን ከዚህ በታች አያይዤላችኋለሁ። የሳተላይት መረጃ ተቋሙ ደግሞ ካፕሽን ላይ አስቀምጥላችኋለሁ። ቀኑንም እዛው ላይ አስቀምጥላችኋለሁ። ነገር ግን በኢራንና ኤርትራ መካከል ያለው የሁለትዮሽ ግንኙነት እየተጠናከረ በመጣ ቁጥር እስራኤል ደግሞ ከኢትዮጵያ ጋር ያላትን ግንኙነት ለማስጠናከርና ወደ ኢትዮጵያ የመቅረብ እድሏንም ለማስፋት የተለያዩ እንቅስቃሴዎችን እያደረገች ትገኛለች። የኤርትራ ጦር ግን አሁን ላይ መንገዱን ቀይሮ ለምን እንደሄደ ጭምር የተለያዩ መረጃዎች እየወጡ ቢገኙም ተጨባጭ የሆነ ምክንያት ግን እስካሁን ስላልተቀመጠ ምክንያቱን ይዤላችሁ ልመጣ አልቻልኩም። አፍሪመንስ ድረገጽን እንድታዩ ጋበዝኳችሁ። እናንተ ግን አካውንቴን ኮፒ ሊንክ ማድረግ እንዳትረሱ። አመሰግናለሁ ባይ 10 ተጋሩ ምስ 10 ኤርትራውያን አብዱላይኩም እንዳሳባ መጽኹም ሰዓስዑ ተጻወቱ ጽምዶ ግበሩ መንግስታ ይዛረብን ተላታ ወረጋ ዝኾነ መንግስቲ ይደለና እፈልጥ እዩ መስተፈልጥ ሰሐቅ ፈልጥ ጾታ ፈልጥ ራዲና ለና ተአኪብኩም በይንኩም ተጎጃጅልኩም ገለት ጎብሩ ነገራት ከአኒ ጽቡ አይኮናን ናቃሉ ወይስሕብ ንሕና ናጻይና we are free like a bird አምንብለሉ እዋን እታርግቢት ስሚ ሒዛ ገዛ ትዘውር ኣለዋ ማለት አይኮን ናይኮም መሰል ይብላል ርግቢት ወንት ዝበጥ ያንዲ ሕርዲ ስራሕ ሰሪሕ ራዲና እጅንታይና እንዛርድ ለና ንሕና ክንነብር بسلام ክንነብር ጎረባ በትና خنحوي سبنا خنحوي ህዝብና خنعرقم ተኮይና ንሕና ናይ በሐቅ ንንጻህ ውሽጥና ንጽረይ ራይ ከም ቀደምና ንኹን ስስራሕና ንስራሕ ክጥዕም ማዓትዩ ስራሕ ካምሳ በተደጋጋሚ ጉዳይ አፍደገ ባህር ከተልዕል ትርአ ዘላን ምስ ኢትዮጵያ በዲፕሎማሲያዊ ወጥራአትያ ዘላ ኢትዮጵያ ቃና አብ መቀያር በመንገድ ለዓለወ ሰበስልጣናና ማህበረሰብ ዓለም ምስ ኤርትራ አተዓረቁን ዝብል መግለጽታት ከተወጽ ጀሚራ አብዘላትሉ ጊዜ አብ ቻይና ዝርከብ ኤምባሲያ ኢትዮጵያን ኤርትራን አብ ክልተ ሃገራት ዝነብር ሓደ ህዝብ ዘለወኔ በመባል ማህበረሰብ ዓለም ኤርትራ ብልዕል ኢትዮጵያ ተገብረ ዘላ ምትኹታኽን ጥሕሰትን ከበቅዕን አብ ሰናይ እምነት ዘተኮረ ዘተ ክትገብርን ጻቕጥህ بركة تبابع صوعيت نقربيو إلزلا ازي اب چاينا زركب امباسي ايتيوبيا اب مغلصيو حزبتات ايتيوبيان ايرتران بجاكاتي اب كلت هاغرات زنبر حاده حزب مخوانو نناتو منغستي حزبن دوباتن ولا وننتحلو ببهلن تاريخن زتاساسري بمبال محبرسب عالم ايرتران نابزتا كتمصن كامتخوتاخ كوت قطبن صاغطه نخغبريو صاوعيت اغريب وزلا ايتيوبيا بمنقد منستر وصاي غداياتا حجد ما بمنقد امباسي محبرسب عالم مسيرترا ابسناي دليتن امنتن زتمركوس زتن نخغبر صاغطه خغبر صاوعيت اب تقربو لزلا غزي لعلوت وتهدروين مراحتاغن بانصارو نناي وصاي هالك زيكونه نناي وشط هاجر حزبي بزقنع ملكع بقانقا محرنيا نوق زغسغسن ناي بحر هقنا دما كم زي ترفن زغلص توختاخ مغلص يوم زهبو زلو نزب استفلالي قانقا استفلالي زوهب زلو مغلصيتا دما ኤርትራ መንገድ ሚኒስተር ዜና አጌራ ግብረ መልሲ ሄባትልያ ሕጂኻ ኣብ ቻይና ዝርከብ ኤምባሲ ሕብራት መንግስታት አሜሪካ ማህበረሰብ ዓለም አሞንጎ ኤርትራን ኢትዮጵያን ዘተኸገበር ጻውጥህ ገበር የጻውዒት አግሪቡ ዝርከብ ከም ዝፍለጥ ሚኒስተር ዜና ኤርትራ የማነ ገብረ መስቀል ኣብ ዝሓለፈ ቀረባ መዓልታት ነቲ ሚኒስተር ወጻኢ ጉዳያት ኢትዮጵያ ጊደወን ጥሚጠወስ ኤርትራ ኣብ ቀርና አፍሪካ ዘይምረጋእ ተፈጠራ ላይሎ ኣውፂዎ ዝነበረ ክሲ ሪቶ ህዝብ ንምትራል ዝገበር
ክግበር رؤي حقني دحر مبال سلف بالصقنا زاوجو مانيفستو كينات بقصال مترزيو ان قيرن نفسو كم قداي نابزر اترخا زاتوي يمثل كبل مليسولن يريو نزنا ኤርትራ ግብረ መልስ በዘን ጸባረቅ ኮመድማ ኢትዮጵያ ተህቦ ዘላ ተጋራጭ አው መግለጽ በዘን ጸባረቅ መልክዕ እዚ ኣብ ቻይና ዝርከብ ኤምባሲ ኢትዮጵያ ኣብ ተቀዳማይ መግለጽዩ ምስ ኤርትራ ዘርብ ንኽግበር ማሕበረሰብ ዓለም ጸቕጥ ክግበር ጻውዒ ድሕሪ መቕራቡ ኣብ ካልእ ዘርጊሕዎ ዘሎ ጽሑፍ ድማ ኢትዮጵያ ናብ ኣፍደገ ባሕሪ ክትበጽሕ ዘለዋ ድልየት ናይ ህላወ ጉዳይ ድሕሪ መባል ንልዕሊ 130 ሚልዮን ህዝቢ መነባብሮ ክመሓይሽ ዘኽእል ቆጠባ ክፍጠርን ቀጻሊ ምዕባለ ክረጋገጽን ነባሪ ውሑስ أفدق بحري زدلية بزغانا زخبركم من زخبركن انت خاتل تيلو لو معن زنور فيديوهات صحيحكم لهم تزانق يحونا وإذا ما تمرت وزيركم لهم كنت قون تسفى قبر أبغى على بخال فيديو بخال تحسوكم لسوكم حابيركم نسل السنة حخو ثانكي